بسم الله الرحمن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا منهنجو يوٽيوب چينل دوستو هڪ نئين ويڊيو سان گڏ توهان جي خدمت ۾ دوستو اڄ سبق پنجويهون پڙهنداسين درجي چوٿين مان جنهن جو عنوان آهي قلندر شهباز رحمت الله عليه جو ميلو پهرين هن سبق کي هجي پوء روان پڙهنداسين توهان دوستن کي گذارش آهي جيڪڏهن چينل تي نوان آهيو ته چينل کي سبسڪرائب ضرور ڪيو وڊيو کي لائيڪ شيئر ۽ پنهنجي قيمتي راء کان اسان کي ضرور آگاهه ڪجو. هلون ٿا سبق جي طرف. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، پي نون زبر پ، جيم زير جي، و يي زير وي، هي وا نون پيش هون، پنجويهون، سبق پنجويهون. قاف زبر ڪ، لام نون زبر ل، دال زبر د، ر پيش ر، قلندر، شين هي زبر شه، بي الف با، زي زبر ز، شهباز، ر زبر ر، هه زير هي، رهي، يعني رحمت الله عليه، جيم وا جو، جو، ميم يي مي، لام وا لو، ميلو. قاف زبر ڪ، لام نون زبر ل، دال زبر د، ر پيش ر، قلندر، شين هي زبر شه، بي الف با، زي زبر ز، شهباز، جيم وا جو، جو، الف زبر ا، صاد پيش س، لام پيش ل، اصل، نون الف نا، لام وا لو، نالو، سين يي زبر سي، يي زبر ي، دال پيش د، سيد، عين پيش ا، ث زير سي، ميم الف ما، نون پيش ن، عثمان، وا زبر و، لام زبر ل، دال پيش د، ولد، سين يي زبر سي، يي زبر ي، دال پيش د، سيد، الف بي زير اب، ر الف را، ه ي زير هي، ميم پيش م، ابراهيم، قاف زبر ڪ، بي ي زير بي، ر پيش ر، ڪبير، ر زبر ر، ه زير هي، رهي، يعني رحمت الله عليه، هي وا هو، هو. هي زير هي، هي، بي پيش ب، زي زير زي، ر زير ري، گاف پيش گ، بزر گ، 538، هي جيم زير هج، ر ي زير ري، همزو زبر ا، هجريء، ميم دو زير م، م، الف مد آ، ذال ر زبر زر، بي الف با، همزو ي زير اي، جيم الف جا، نون زبر ن، آذربائيجان، جيم ي جي، جي، ميم ر زبر مر، وا نون زبر و، دال زبر د، مروند، نون الف نا، لام ي لي، نالي، ڳي وا ڳو، ٺ زبر ٺ، ڳوٺ، ميم دو زير م، م، ڄ الف ڄا، همزو آ او، ڄائو. قاف زبر ڪ، لام نون زبر ل، دال زبر د، ر پيش ر، قلندر، شين هي زبر شه، بي الف با، ز پيش ز، شهباز، قاف ر پيش قر، الف مد آ، نون پيش ن، قرآن، شين زبر ش، ر ي زير ري، ف زبر ف، شريف، قرآن شريف، جيم وا جو، جو، ح الف ها، ف زير ف، ز پيش ز، حافظ، همزو دو زير ه، ۽ عين الف آ، لام زير لي، ميم پيش م، عالم، هي وا هو، هو، ف زبر ف، ڪاف يي زير ڪي، ر ي زير ري، همزو زبر ا، فقيريء، همزو دو زير ه، ۽ دال ر زبر در، و ي وي، شين ي زير شي، همزو زبر ا، درويشيء، جيم ي جي، جي، قاف زبر ڪ، ر ي ري، ڪري، پ نون زبر پ، ه نون زير هه، جيم ي جي، پنهنجي، وا قاف زبر وڪ، ت زبر ت، وقت، جيم ي جي، جي، وا زبر و، ڏ زبر ڏ، نون زير ن، وڏن، بي پيش ب، ز زير زي، ر زبر ر، گاف نون زبر گن، بزرگن، ميم دو زير م، م، شين پيش ش، ميم الف ما، ر پيش ر، شمار، ٿ ي نون زير ٿي، دالوا دو، ٿيندو، هيوا هو، هو. همدو دو زير اين، ۽ لام عين زبر لئ، لام پيش ل، لا ل، شين هي زبر شه، بي الف با، زي پيش ز، شهباز، ڪاف زبر ڪ، لام نون زبر ل، دال زبر د، ري پيش ر، قلندر، سين نون زبر س، دال زبر د، سين زير سي، سندس، لام زبر ل، ڪاف زبر ڪ، بي پيش ب، لقب، الف مد آ، هي يي هي، آهي. هي يي زير هي، همزو پيش او، هي، بي پيش ب، زي زير زي، ري زير ري، گاف پيش گ، ب زير گ، الف لام زبر ال، لام کڙا لا، هي زبر ه، الله، جيم آ جو، جو، نون يي ني، ڪاف پيش ڪ، نيڪ، بي الف با، نون هيوا نه، ٻانهو، هيوا هو، هو. پي الف پا، ڻي زبر ڻ، پاڻ، عين الف آ، ميم پيش م، عام، ميم الف ما، ڻي هي پيش ڻ، نون زير ني، ماڻهن، کئي کي، کي، هي زير هي، دال الف دا، ي زبر ي، ت زبر ت، هدايت، ڪاف زبر ڪ، ري زبر ر، ڻي زبر ڻ، ڪرڻ، سين الف نون سان، سان، گاف زبر گ، ڏ پيش ڏ، گڏ، سين يي زبر سي، ري پيش ر، سير، سين زبر س، في زبر ف، ري پيش ر، سفر، ڪاف نون زبر ڪ، دال واو دو، ڪندو، بي غين زبر بغ، دال الف دا، دال پيش د، بغداد، پ ه پيش پ، ت واو تو، پهتو، الف پيش او، ت الف نون تان، اتان، ميم لام پيش مل، ت الف تا، نون پيش ن، ملتان، الف مد آ، ي واو يو، آيو، جيم زير جي، ت الف نون تان، جتان، سين نون زير سن، ڌال زبر ڌ، سنڌ، ميم دو زير م، ۾ الف زبر ا، چ ي زير چي، اچي، سين ي سي، وا هي زبر وه، ڻ زبر ڻ، سيوهڻ، شين زبر ش، هي زير هي، ري زبر ر، شهر، ميم دو زير م، ۾ ري زبر ر، هي زير هي، ي وا يو، رهيو، هي زير هي، نون زبر ن، هن، بي پيش ب، زي زير زي، ري زير ري، گا پيش گ، ب زير گ، جيم يي زير جي، جي، دال ري زبر در، گاف الف گا، هي پيش ه، درگاهه، سين يي سي، وا هي زبر وه، ڻ زبر ڻ، سيوهڻ، شين زبر ش، ر ي زير ري، ف زبر ف، شريف، ميم دو زير م، ۾ الف مد آ، هي ي هي، آهي، جيم زير جي، ت ي تي، جتي، ري وا رو، زي الف زا، نون آ پيش نو، روزانو، ڪاف يي ڪي، ت زير تي، ري الف را، همزو يي زير ئي، ڪيترائي، ميم الف ما، ڻ هي وا پيش ڻو، ماڻهو، زي زير زي، ي الف يا، ري زبر ر، ت زير تي، زيارت، لام الف لا، همزو زير اي، لاءِ، الف ي نون زير اي، دال الف دا، ايندا، الف مد آ، هي زير هي، نون زير ني، آهن، هي زير هي، ت ي تي، هتي، هي زبر ه، ري زير ري، هر ري، سين الف سا، لام زير لي، سالي، شين عين پيش شو، بي الف با، نون زبر ن، شعبان، ميم زبر م، هي ي زير هي، نون ي ني، مهيني، جيم ي زير جي، جي، مهيني جي، الف ري زبر ار، ڙي هي ي نون زير ڻي، ارڻي، ت الف تا، ر ي زير ري، خاء زير خي، تاريخ، وا زبر و، ڏي وا ڏو، وڏو، ميم ي مي، لام وا لو، ميلو، لام زبر ل،. ڳ نون زبر ڳ، دال واء دو، لڳندو، الف م دعا، ه ي هي، آهي، ه زير هي، نون زبر ن، هن، ميم ي مي، لام ي لي، ميلي، ميم دو زير م، ۾ ه زبر ه، ز الف زا، ر ي نون رين، هزارين، ميم الف ما، ڻ ه واء پيش ڻو، ماڻهو، پ زبر پ، ر ي ري، پري، پ زبر پ، ر ي ري، پري، پري پري، خ الف نون کان، کان، پ نون زبر پ، ڌ پيش ڌ، پنڌ، ڪاف زبر ڪ، ر ي ري، ڪري، الف زبر ا، چ ي زير چي، اچي، پ ه پيش پ، چ نون زبر چ، دال الف دا، پهچندا، الف مد آ، ه زير هي، نون زير ني، آهن. دوستو هاڻي سبق کي روان پڙهنداسين. سبق پنجويهون، قلندر شهباز جو ميلو. قلندر شهباز جو اصل نالو سيد عثمان ولد سيد ابراهيم ڪبير رحمة الله عليه هو. هي بزرگ 538 هجريء ۾ آذربائيجان جي مروند نالي ڳوٺ ۾ ڄائو. قلندر شهباز قرآن شريف جو حافظ ۽ عالم هو. فقيريء ۽ درويشيء جي ڪري پنهنجي وقت جي وڏن بزرگن ۾ شمار ٿيندو هو ۽ لعل شهباز قلندر سندس لقب آهي. هيء بزرگ الله جو نيڪ ٻانهو هو. پاڻ عام ماڻهن کي هدايت ڪرڻ سان گڏ سير سفر ڪندو بغداد پهتو. اتان ملتان آيو، جتان سنڌ ۾ اچي سيوهڻ شهر ۾ رهيو. هن بزرگ جي درگاهه سيوهڻ شريف ۾ آهي، جتي روزانو ڪيترائي ماڻهو زيارت لاء ايندا آهن. هتي هر سال شعبان مهيني جي 18 تاريخ وڏو ميلو لڳندو آهي. هن ميلي ۾ هزارين ماڻهو پري پري کان پنڌ ڪري اچي پهچندا آهن.